اليڪشن واري ڏينهن ته وڏا رکيا ڪاهي اچي بيٺي، هاڻ ته ڪير ظاهر ئي ڪونهي ڪو. ادا سٺو جو ته ياد ڏيارايو اٿئي، هلنداسين هليو ٿا ملونس، آئون به ڪونهي آيو، چوندا اڄ آيو آ، هلونس ٿا، ها هلونس ٿا پاڻ سڀ گڏجو هلونس ٿا. السلام عليڪم. وعليڪم السلام. پيار خير آهي، ويو. وڏا ڪهڙا حال آهن؟ خير لڳو پيو آ. تيار آهين؟ دعا آهي، توهان ٻڌايو ٻيو خير لڳو پيو آ؟ ڏي خبر وڏيري جي. وڏيرو چون ٿا اڄ آيو آ. پوء اسان کي ته ڪجهه وٺي ڏي نه روڊ نه رستو. هلونس ٿا ملون ٿا هليو هلو ٿا هلونس سڀ گڏجي ها هلونس. ها. وڏيري ڏي هلون ٿا چئونس ٿا پوء سڀني جو. ها حلف کڻي آيو آ؟ ها حلف ته کڻي آيو آ. پوء هلو ته اوطاق تي هينئر ته ڪمدار پاڻ ٻنهي کي ڊوڙائي ڇڏيو ته. نه نه ڪمدار ڊوڙائيندو هلونس ٿا ايترا وونٽ ورتا آهن ته آئون گڏ آهيان. ها هل پوء اٿي. هلو. ڪاڪا رئيس جي هلونس ٿا. ۽ ڪمدار ڪجهه چئي اهي جو اسان کي. ڪمدار ڇا چوندو ڪمدار ٿو چئي. در وڄائي the. ها وڄايون ٿا. نه ته ڳوٺاڻا به آئون سڀ گڏ ڪندومانو. هڪڙو به ڳوٺاڻو ڪونه ڇڏيندومانو. سڀ ڪاهي ايندس تان ڏي. ڪمدار. هڪ دفعو گيٽ کولين نه اڄ تان لا. هل ٻاهر اڄ مهمان آيا آهن. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير هيو؟ بابا ڪمدار خير آ؟ خوش هجو خير. اڄ ته جڏو ڪير هيو؟ ڪير هيو بابا؟ نه اڄ تون اسان کي سڃاڻين ئي ڪونه ته ڪير هيو. بابا مون ته اوهان کي ڪڏهن ڏٺو ئي ڪونهي ڪو ڪير هيو ڪٿان آيا آهيو؟ توکي خبر رئيس آهي ستو پيو آ ويٺو آ. آئون اوهان کي سڃاڻي ئي ڪونه ٿو، اوهان وري ريس جي ڳالهه پيا ڪيو. يار اهي هيڏا ووٽ ڄارايا ۽ گاڏين ۾ چڙهي ڳوٺن ۾ آيو آهين اڄ تون سڃاڻين ڪونه ٿو. بابا مون اوهان کي هت ڏٺو ته ڪونهي ڪو. ڪهڙي ڳوٺ مان آيا آهيو؟ بابا هي پريو وڏو ڳوٺ. ها. اڄ اڄ ڏس اڄ چئي ٿو اڄ تون پڇا ٿو ڪرين. بابا مجري آهي ئي ڪونه ڪو. ڪيڏانهن ويو آ؟ مجري آهي ئي ڪونه ڪو اهو ڪو اسلام آباد ويٺو آ هتي ڪٿي آيو مجري؟ يار ماڻهو چوندا آيو آ هتي ويٺو آ تون وري چئين ٿو آهي ڪونه. اڙي بابا ڪٿي آيو مجري مجري ڪو آ جي ووٽن تي کٽيو آ ڇا مجري؟ ۽ مجري مال هلايو آ مال هلايو آ. اڇا ۽ باقي هي اسان جيڪي مئاسين گڏ. اڙي اوهان کي ته انهن جوتيو پئي ٺاهيو هو. اوهان کي هي جيڪي ريليون پئي ڪڍرايون نه. اڙي آئون حقيقت ڳالهه ٿو ڪيان درويش هي جيڪي اوهان کان ريليون ڪڍرايو هي رات جا اوهان کان اوڄاڳا پئي ڪرايون نه. اهو ٽوپي ڊرامو پئي ڪيون هي ته مال ڏيو ويٺا اڳ ۾ ئي مال. معنيٰ اسان جو ڌڻي ڪونه ٿيندو هاڻ. بابا آن جو ڪير ڌڻي ٿيندو آن کي ڪنهن آن جي ڇو ڦٽي آن جي پرا آن جي آرام ڦٽائيندا آهيو هڻ هڪڙي مس ننڊ آئي هتي ڦٽائي ويهي رهيا آهيو. اسان کي ته توڪ آئي آهي هن هن يار مون چيو هاڻ هو آيو آ رئيس آيو آ هيڏا ڳوٺن ۾ هلياسين ڪياسين اسان کي ته توڪ آئي اڄ ته ڌڻي نٿا ڇڏين يار. هن کي ته اسان به ڪونه بابا مجيري آيو هو نه. ها. آئون ته اوهان وٽ ڪونه آيو هوس نه. پر تون ٻڌائين ته سهي اهي ٻه ٻار آيا آهن ڳوٺارا. اڙي بابا آهي ئي ڪونه هتي پيو. يا تون به وٺي آيو آهين ڪجهه مال. ها سائين مون کي نه مون کي. لڳي ائين ٿو تڏهن پيو ڳالهائين تون. مون کي علي اڳي ئي ٻوڏ ۾ ڏنو هئي هڪڙو ڪٽو اڃا تائين ها هي اهو تو ئي وڪڻي ڇڏيو ٻيو ڪنهن ڪيو. غريب هي ته سڀ غريب درويش ماڻهو. ها اهو ئي آهي ويتارو حالت ڏس. اهڙن اهڙن ڏنا آهن تڏهن ته چڙهيا آهيو. يار مون کي پاڻ کي يقين ڪر هي غريب آهي مون کي پاڻ کي ڏک ٿو ٿئي. پوء آهيان جهڙا روز دروازو ويٺا ٽڙڪائين. اڙي هي ٻيو دروازو مون هڻايو آ. اڃي پهريون ته انهن ٻين ڀڃي ڇڏيو. اڇا. ٻيو ڪٽي ڪٽي دروازو ٻيڙي ٻوڙي ڇڏيو. هاڻ مون هڪڙو ڪم ڪري ڇڏيو آ. هڪڙو ڪم ٿو ڪري ڇڏيان. بس هن کي نه هتان کان ديوار ڪڍرايو ٿو ڇڏيان نه ڪو در هوندو نه ڪو ڪير وڄائيندو. پوء بس تون در هڻائي ڇڏ وري ٻاهر ٻني ڏي ته نڪرندي. اڙي بابا مون کي توهان کي ڇا ملندو. گهوٽي ڇڏينداسين ٻڌيو ويٺا هونداسين ڪو ووٽ وٺي ۽ هاڻي ڌڻي ئي ڪونهيو بس. اڙي بابا ووٽ آ ڏنا چانورن جي پليٽ تي هاڻ مون ته اوهان کي پٽڪو ڪونه لاٿو. پاڻ تي عزت ڪرائي هاڻ هل ته هلون. هلو بس هاڻ ته چانهه جي به صلاح ڪونه ٿا ڪن اڄ سڃاڻين ئي ڪونه ٿا. هينئر ته ڪم پوندو هنن ۾. چانهه جي صلاح به هاڻ ڪو مال جو ٽيم ئي ڪونه ٿيو آهي هنن اچي سڃن مان ڦاسيو وڃي وڏيرا هنيو بس غريبن سان ظلم ڪيو ووٽ وٺيو ڀڄيو وڃن هليا پوء غريب جو ڪير ڌڻي ڪونه ٿو ٿئي هاڻ هن معصومن کي مون جواب ڏئي ڇڏيو هو وڏا ماڻهو آهن پيئو ستا پيا آهن، اٿن ئي ڪونه ٿا، ڪنهن جي ٻڌن ئي ڪونه ٿا. غريبن سان هتي به ظلم اهڙي بابا ويچارن کي 3 مهينا لوڙايو اٿن، 3 مهينا سيء ۾ ويچارن. ڏاڍا ڏکيا ڪڍيا. جي ڪري ڏاڍو ڪوڙ هڻڻو ٿو پئي. ويٺو گهر آ، هاڻي هن غريبن کي مون ٽوڙائي ڇڏيو. هاڻ چئين ته آهي ئي ڪونه. وري هو ويچارا اسان کي پٽيندا، بدعا ڏيندا. هن کي ڇا آهي؟ وڃڻو هاڻ وري ٻڌايانس وري اٿندو وڃي.